اے پورا کیتی ہے، یعنی 60,000، 65,000 اݙو گھنے، 20,000 میرے کول ہئی، 65 تے 20، 75 تے 10، 85، 85,000 روپیہ۔ او آن لائن کم کریندے پئے ہیں۔ انشاءاللہ اللہ پاک برکت ڈھلیسی، اللہ مولا خیر کریسی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرتا ہوں آپ سب خیریت سے ہوں گے، فٹ فاٹ ہوں گے۔ تو دوستو، ہم آئے ہوئے ہیں اپنے ولیج میں۔ یہاں پر بہت ہی خوبصورت سین ہے، بہت ہی خوبصورت سین ہے۔ ہمارے جانور دیکھو آپ، یہ کھوتی بھی کھڑی ہے اور ادھر دیکھو، واہ، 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 واہ۔ یہ میرا ایک کزن ہے، یہ والا۔ کیا حال ہے بھائی؟ فٹ فاٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ صحیح ہے۔ اچھا دوستو، اتھوں کے جیڑھا ہے، او سارے چاچو ہن، انہیں کولوں پیسے گھنݨے تھوڑے بہتے، او گھندے ہیں، او گھن کے تے ول جیڑھا ہے، تہاکوں ݙکھینے ہیں، تھوڑی بہت اپݨی زمین دی وی سیر کروینے ہیں۔ اوندے بعد جیڑھا ول وینے ہیں ملتان۔ اے ساݙیاں زمیناں ہن۔ واہ واہ، حالی تک سوائن نہ تھا، حالی تک کیا نہیں تھیا۔ اچھا، اے تساں ݙیکھ سڳدے وے، فٹ فاٹ ہے، اپݨی زمین وچ ونڄ تے ݙیہدے ہیں جو کیڑھی کیڑھی شے تھئی پئی ہے، کیڑھی کیڑھی شے، امب وی ݙیہدے ہیں اپݨے۔ اچھا، اے ایندے کولوں پچھدے ہیں پہلے کہ ہاں بھائی شہریار، توں اے ݙس جو سکول ویندا ہوندیں؟ ہاں۔ سکول کینے ویندا ہوندا تاں؟ ہاں۔ اچھا، ٻیا جیڑھا ہے، اے قرآن پڑھدا ہوندیں؟ ہاں۔ قرآن پاک پڑھدا ہوندیں؟ ہاں۔ ہیں؟ ہاں۔ قرآن پاک پڑھدا ہوندیں تاں؟ ہاں۔ کوڑ کیوں مریندا پئیں؟ کتھاں پڑھدا ہوندیں؟ امی نال پڑھدا ہوندیں؟ ہاں۔ اچھا، تیکوں امی کٹیندی ہوندی ہے؟ اتے ݙیکھ، اتے ݙیکھ تے ݙس، تیکوں امی کٹیندی ہوندی ہے؟ ہاں۔ کینی کٹیندی تاں؟ ہاں۔ اے سویرے توں کٹیندا پیا ہاویں، ہݨ آہدیں کینی کٹیندی؟ ہیں؟ ہاں۔ تے ککرے ماریاں ول امی کوں؟ ہاں، تیں آہدے میں امی کوں ککرے ماریاں۔ ݙیکھو ایندے کم ݙیکھو، آہدے میں اپݨی ماں کوں ککرے ماریاں۔ یہ گندا بچہ ہے، یہ گندا بچہ ہے، تو گندا بچہ ہے۔ ہے گندا بچہ کہیں نا؟ ہیں؟ تو کہیں نے گندا بچہ؟ اچھا، اچھا دوستو، اے ہݨ جیڑھا اے تھوڑا پݨیال تاں ٻہوں زیادہ ہے۔ پݨیال تساں ݙیکھ سڳدے، بڑا پݨیال ہے۔ لیکن اے ݙیکھو سارا رقبہ بڑا ہی خوبصورت ہے۔ سوانجݨا ݙیکھو، حال تک ایں پھل ہی نہیں چاتا، پتہ نہیں اے کݙاں چیسی۔ اڳوں ونڄ کے تہاکوں سیر کروینے ہیں۔ اوے ویندا پئیں توں؟ تیݙے میں ویڈیو بݨیساں۔ ہیں؟ ݙس، توں ڳیا ویں پیا؟ ہیں؟ توں ویندا پیا، کیا کرݨ ویندا پیا؟ دودھ پیا۔ کیا؟ دودھ پیا۔ تو کھیر پیندا ہوندیں؟ ہاں۔ دودھ بھی پیتا ہے تو؟ ہاں۔ کھانا بھی کھاتا ہے؟ ہاں۔ اور تجھے تیری مما مارتی بھی ہے؟ ہاں۔ مریندی ہے تاں؟ او مریندی ہے، توں آہدا پیا ہے، مریندی ہے تیکوں، مریندی ہے۔ اچھا، اے ݙیکھو، اتھاں کیتے گاجراں رہایاں سے، گاجراں رہایا سے تاں اے وی تھیاں پن۔ ٻیا اے تاں سوائن کوں، ایکوں حالی پتہ ہی کائنی، ݙیکھ گھنو۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ امبے دی حالت ݙیکھو۔ کیڑھے دانے؟ اے تہاݙے تھوم دانے تھئے پن؟ کتھاں تھئے پن؟ کوڑ مریندا ودیں وے، کوڑ مریندا ودیں توں۔ اے تاں تہاݙے کتھوں نے؟ اے تاں چاچے شوکت دے ہن۔ اے تاں چاچے شوکت دے ہن۔ ہاں۔ تے تہاݙے کیڑھے ہن؟ تہاݙے اتھاں تھئے پن؟ کوڑ کیوں مریندا کھڑیں؟ ہیں؟ اے گاجراں ہن؟ اچھا۔ امرود دا ٻوٹا ݙیکھو، اے فٹ تھیا کھڑے۔ بجارا اساں اتھاں اگر بݨایا ہاسے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، تے اساں سارے پٹ گھنسوں سارے۔ بہرحال، امب کمال تھئے کھڑن، فٹ، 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 ٻوٹے تاں فٹ تھئے کھڑن۔ ہیں؟ پٹواں۔ کیا پٹواں؟ ابود۔ ابود ہک ہک پٹواں؟ ہاں۔ کیوں ہک ہک پٹواں؟ تیری شئی ہے، تیری شئی ہے جو اساں ہک ہک پٹواں۔ خالی امرود تھئے تاں کھڑے نا۔ ہیں؟ دادی شئی ہے۔ ہاں۔ امب ماشاءاللہ، اے والا ٻوٹا فٹ تھیا کھڑے، فٹ تھیا کھڑے، کمال تھیا کھڑے۔ اچھا دوستو، اڄ اساں ٻہوں ہی دلچسپ ولاگ ہوسی، تہاکوں ݙیکھ کے مزہ آسی۔ میں ݙو ݙینھ توں ولاگ نہیں پا سڳیا، اوندی معذرت کرینا، کیونکہ میرے کولوں نیٹ کائنی، میں اتھاں اپݨے گاؤں وچ آیا ودم۔ اتھاں کے نیٹ دی تھوڑی مشکل ہوندی ہے، تے تھوڑا بہتا کم ہئی، تے ہݨ ونڄ کے ہر ڈیلی ولاگ آسی انشاءاللہ، خدا دے وارو خیر تاں ڈیلی ولاگ آسی۔ ہݨ ایندے توں کم ݙیکھو، اے ہݨ ڳیا ودے ولاگ پٹݨ، او ولاگ پٹݨ دھی جو ولاگ آکھ آکھ تے ہݨ ولاگ تھی ڳئے، بل امرود پٹݨ ڳیا ودے۔ کم ݙیکھ، اوئے نہ پٹ، سنے ہوسے نہیں۔ سارا پاݨی ہوسی آ۔ ہیں؟ ہاں، سیلاب ہے۔ ہاں تے۔ ڄل ہݨ گھر ڄلوں۔ ڄل، ڄل، ڄل ہݨ، ڄل ہݨ گھر ڄلوں ہاں۔ ہیں؟ ہاں، ڄل، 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 بھڄ ڄل، بھڄ ڄل، بھڄ ڄل، بھڄ ڄل۔ نہیں ویندا توں؟ جھمبھاں میں تیکوں۔ ہیں؟ اچھا، اے ہݨ اڄ دے ٻال کوئی وݙے شیطان ہن۔ اڄ دے ٻال کوئی وݙے شیطان ہن، تھیوا انہیں شیطانیں وچوں ہک ہے۔ انہیں شیطانیں وچوں ہک ہے۔ اچھا، میں شیطان ہاں؟ تیکوں تمیز ہی کائنی، تیکوں شعور ہی کائنی۔ توں میکوں ہی آہدے ہیں، نکا جیہاں تھی تے میں تیکوں مونڈھے تے کینا چیساں۔ بھڄ ونڄ۔ بھڄ ونڄ۔ بھڄ ونڄ، اوئے بھڄ ونڄ، ہݨ ونڄ توں پیو دو ونڄ۔ ویندا پیا ویں بھائی وݙا۔ اچھا، توں شیطان ہے کوئی، تھیوا انہیں شیطانیں چوں ہک ہے۔ اچھا، کھڑا رہ، میں ویندا پیاں۔ توں ہݨ کھڑا رہ۔ ہݨ میں تیکوں ٻلیساں کائنا تے نہ۔ ہیں؟ ہیں؟ توں بھڄ ڄل تاں۔ اچھا جی، دھپ تاں سورج ݙیکھو کمال تھیا کھڑے، سورج کمال کیتی کھڑے، اے بندہ ہی بڑا کمال تھیا ودے۔ ٹردا ݙیکھ، ایکوں ٹردا۔ میں تاں آہداں ایکوں جھمبھاں، میں ٹکا کے جھمبھاں۔ فل کر کے ایکوں جھمبھاں، ولے فٹ تھیسی۔ ڄل چلو، ایویں ڄلدے پئے ہیں۔ اچھا جی دوستو، اے ہݨ گھن آئے انہیں کولوں پیسے تے اے تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ اے ݙیکھو۔ اے پورا کیتی ہے، یعنی 60,000، 65,000 اݙو گھنے، 20,000 میرے کول آئی، 65 تے 20، 75 تے 10، 85، 85,000 روپیہ۔ او آن لائن کم کریندے پئے ہیں۔ انشاءاللہ اللہ پاک برکت ڈلیسی، اللہ مولا خیر کریسی۔ بے شک رقبہ ہے تو انہاں the business ہے۔